من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اک نئی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا ہے کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے ہو پیا اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں اپنے دریا چھترو۔ ٹھیک ہے، میں چلو، رمضان وچ جیڑی موجودہ صورت حال ہے ساڑے دریا نی یا دریا پر جیڑیاں کنکاں رہیاں گئیاں سے، انہاں نی جیڑی صورت حال ہے، اس تو تھوڑا جہا تساں آگاہ کرساں، تے تھوڑی جی ویڈیو تساں نی نظر کرساں۔ جی، اے تکی سکنے ہو، دریا نی جیڑی صورت حال ہے، دریا بالکل لتھا وا۔ اے جس جگہ میں کھلی تے بنانا آ پیا ویڈیو، اے او بیلا آ نکتا جتھوں ریت کڈنے سے۔ میں اس جگہ پر کھلتا ویاں۔ تے باقی تساں تکی سکنے ہو کہ اے دکھ جگہ او کھنٹی تساں دسنی ہوسی۔ اے او جگہ ہے جیڑی بکلیناں نال صاف کیتی گئی سی ریت کڈنے واسطے، لیکن اس وقت اس لے ہویا اے آ کہ پانی چڑھی گیا سی، جس نی وجہ توں ریت کونی سی نے کڈی۔ تے نالے کوئی اتنی خاص لگنی وی نہیں، جیڑی اس پاسے کوئی ریت آئے، اتنی خاص نہیں سی۔ تے اس وجہ توں اتھوں انہاں چھوڑی دتی سی۔ باقی اے تکی سکنے ہو پار، میں دریا جیڑا بالکل لہی گیا، بالکل تھوڑا ہوئی گیا۔ تے جناب، اے تکی سکنے ہو، اے او ریت ہے جیڑی کڈی اس نے کچھ دن۔ تے اے ٹریکٹر لگے ہوئے کچھ چانے جانے، تے کچھ ریت ہے پئی وی۔ ٹھیک ہے، اس تو بعد کچھ او پرے، او وی تکی سکنے ہو، اگے وی ڈھیر لگے ہوئے۔ باقی اگر کنکاں نی صورت حال تکی جائے تے جیڑیاں اے بن تساں سامنے دسنے پے، بیلا دسنا پیا جیڑا اے، جیڑیاں اے اتھا بی سٹیا آپ نے۔ اے ہمیں امید ہے کہ مزید اس کی ہفتہ ڈیڑھ دو لگی جاسن تیار ہونے، صحیح تیار ہونے۔ جب تک پکنیاں نا، ڈیڑھ دو ہفتے لگی جاسن۔ اے او کنکاں نے جیڑیاں بنے بیلے اپر ہیاں۔ تے میں تساں دسنا جیڑے اپرے بیلے آلیاں کنکاں ہیاں، او وی تساں کی میں اس نا نظارہ وی کرانا، او وی دسنا ہے کہ او کتنیاں ک تیار ہیاں۔ تے اے جتھے جے دسنیاں، ماڑے خیال وچ ماڑا وی ہے تے ڈیڑھ دو ہفتے لگی جاسن انہاں کی تیار ہونے کی۔ جی ناظرین، تکی سکنے ہو، اے مال مویشی بدھے ہوئے ماشاءاللہ، بڑیاں رونقاں انہاں لائیاں وا۔ بندے تے اس لے کونی اچھنے روزے نی وجہ توں، تساں پہلے وی دسیا سی، لیکن مال مویشی بدھے ہوئے تے اے ماڑے خیال وچ ندیم نے، تے آپو اتھے موجود کونی۔ ہن اساں روزہ کھلنے لایا، ٹائم تے تھوڑا ہی رہنا، تے میں وی جلدی وچ آں۔ تے اس نے چ اے آ کے چلو انشاءاللہ انہاں نال ملاقات وی کرساں، تے ماڑے خیال وچ ڈنگر انہاں نے۔ ماشاءاللہ تکی سکنے ہو، بڑی رونق لائی وی مالاں۔ جی ناظرین، تاں تکی سکنے ہو جیڑی اے صورت حال ہے کنکاں نی، اے بنے بیلے اپر ہے، ٹھیک ہے۔ تے اس نے چ وی زیادہ تر تکی جائے تے تیار ہوئی وی ہے تقریباً، لیکن اس کی پھر وی ہفتہ ڈیڑھ ہفتہ لازمی چاہینا فل تیار ہونے واسطے۔ اے جیڑے بیلے او سارا تکنے ہونے پے بنے، تقریباً او جیڑی اگے ہے او ایدی وی نیلی ہے، لیکن اے اپر اپر تیار ہونی پئی۔ اے او ہے جیڑے بنیاں بیلیاں اپر ہے، ٹھیک ہے۔ اس تو بعد میں تساں اپرے بیلے نی دسنا اتھاں نی کیا صورت حال ہے۔ جی، تے اے جیڑا اے اپرا بیلا ہے نا، اے تساں تکی سکنے ہو، اے تقریباً سارا تیار آ۔ اے انشاءاللہ اس ہفتے وچ کٹن جاسی۔ اے او کافی اگے تک ہے، ٹھیک ہے۔ اے سارا بیلا الحمدللہ اے پکی گیا ہے، تقریباً اے تیار ہوئی گیا، اے ہن کٹنے قابل ہویا وا، ٹھیک ہے۔ اس تو بعد او جیڑا بنا بیلا پہلے میں تساں دسیا کہ او تھوڑا جہا ٹائم منگنا۔ اے جناب، اے کوئی پار جنے اچھنے پے، کوئی افطاری آلے لگنے، اج ڈیم اپر افطاری کرسن موٹر سائیکلاں آلے۔ اے کوئی افطاری اج انہاں نی مرضی ہے، اتھا دریا پر کرنے نی۔ اے اپروں مچھوے تے اے اتھے درمیان وچ کسے بندے سٹی وی۔ بین سٹیا سی تے کنک اے وی تقریباً تیار ہے۔ باقی اے کسے بکریاں بدھیاں وا اتھے۔ اے مچھوے ہن ظاہری گل ہے پانی کونی، اس نی وجہ تو اتھے باہر ہونی سے، اتھے ہی پے وے۔ تے ٹھیک ہے ناظرین، اساں اک واری نئی ویڈیو نال ملساں۔ ہن میکی دیو اجازت، اللہ حافظ۔